اسلام عليڪم دوستو نئين ولاگ سان گڏ مان آهيان توهان جو پنهنجو مولائي حبيب سومرو جي اسان جي تياري آهي طائف جيڪي زيارتون ڪرڻيون آهن مون سان گڏ آهي غازي پهوڙ ۽ ماشاء الله اسان سان گڏ آهي لگزز گاڏي ان جو مزو وٺنداسين مڪي شريف ۾. ۽ طائف ماشاء الله ايڏو پري آهي ڏيڍ ٻن ٽن گهنٽن جو پنڌ آهي مڪي کان سو ولاگ سان گڏ ئي رهندو ۽ توهان کي طائف جون زيارتون ڪرائينداسين ۽ مزو وٺنداسين اوڪي اچو دوستو. سنگت اسان جي تياري آهي طائف ۽ سنگت اسان سان گڏ آهي ماشاءالله ڏاڍي انجواء ڪنداسين توهان کي اسان سان پوڙ دوست به ساڻن وڌيڪ تعارف توهان سان پاڻ ڪرائيندا هلنداسين ۽ اسان سان ٻيا به دوست ساڻن ماشاءالله ته هاڻي لائٽ نه آهي سائين سائين هلايو نه پڪڙو هتي ته هاڻي بجلي ماشاءالله فري جي هوندي آهي محمد ڀائي اسان سان گڏ آهي سنگت سڄي گڏ آهي سائين توهان به ٿورو هٿ مٿي ڪيو جهڙو بينظير جا پئسا وٺندو هٿ مٿي چاچڙ صاحب مار صاحب او نواب ماشاءالله ڪلهه سائين نواب سنڀري آيو پر پينٽ شرٽ پايو آهي مان وري خبر ڇا چوان پيو ته اٺ چاري آيو آهي ماشاءالله اڄ سنڀري آيو آهي اڄ وري سائين ماشاءالله گل لڳو پيو آهي ها ۽ اڄ ڪپڙا پايو سائين ائين نه سائين سو انشاءالله اسان هلون ٿا زيارتون ڪرڻ ٿا وزٽ ڪرائينداسين ڪلب به پئي هلندي لو يو. سنگت هن وقت اسان زيارتن تي فري آهيون. الحمدلله گاڏي ۾ لٿا آهيون ته گاڏي ماشاء الله لگزري گاڏي آهي اسان جي وڏي يار آهي اسان جو خاص عربي نه آهي اسان جو دوست عربي نه آهي زيارتون آهن. نه هي مٿي ته آهي بند آهي نه. اري آهي بند ليڪن هو ڏينهن جو پٿر نظر ايندو نه بابا. هي مسجد آ نه. ها بابا مسجد هي آ. ڏينهن جو پٿر نظر ايندو آ. پئسا مان ڪيو رڪارڊ لڳو. پهاڙ نظر ايندو آ پويان جڳهه آهي وڃڻ جي اندر. هي ڇا ودا اٿو. ها مشهور هي البيگ هي آ. البيگ هي آ باقي ڇا آهي. ٻڌائي سائين البيگ آ. البيگ آ البيگ. سعودي کي البيڪ ۾ کلائون گا اهو آ نه اها ڳالهه اهو وڊيو ورتو هوندو تان البيڪ وارو تون ورتو. السلام عليڪم دوستو السلام عليڪم دوستو اڄ اسان موجود آهيون نبي ڪريم صلي الله عليه واله وسلم جن هي پهرين مسجد ٺاهي هئي. هي اها مسجد آ. الله پاڪ جا لک ڪروڙ احسان آهن جو مان ناچيز کي هي شيون ڏسايون اٿئي. ۽ الله پاڪ توهان سڀني کي اڳتي به زيارت نصيب فرمائي جي توهان هي ڏسي سگهو. سو ماشاء الله اندر جو منظر ته توهان ڏٺو هوندو. وڌيڪ مٿي هلون ٿا. ڇا چئو صاحب؟ ها. سو مهرباني.